ربانی۔ بلند تر صلوات۔ یادگاری عشرۂ محرم الحرام ہمیشہ کی طرح دربار سرکار امام حسین، امام بارگاہ سرکار امام حسین گدئی میں ٹھیک 4 بجے ہر روز ذاکر اہل بیت بحر المصائب جناب ثقلین عباس کلو صاحب ہمیشہ کی طرح خطاب فرمائیں گے۔ تمام مومنین سے گزارش ہے کہ پرسہ میں بھرپور شرکت فرمائیے گا۔ بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد وعجل فرج آل محمد، بآواز بلند صلوات۔ دعائے وارث کائنات تہاݙا ٹریا قبول فرمائے۔ بانیان دا پرخلوص اہتمام 12واں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ بادشاہ امام حسین دی صف عزا جتھاں جتھاں وچھی ہوئی ہے، مولا باخیریت وی۔ مولا تہاݙی ساݙی محافظت فرمائے۔ بادشاہ دا ظہور ہووے، جناب سیدہ دا ویڑھا وسے۔ پاک حسین دی ذات تے بلند تر صلوات۔ اے محسن اعظم، تیرا دم بھرتے رہیں گے۔ اے محسن اعظم، واہ واہ۔ تیرا دم بھرتے رہیں گے، ماتم تیرا اللہ کی قسم کرتے رہیں گے۔ تو لاکھ چھپے پردے میں اے روح یزیدی، تو لاکھ چھپے پردے میں اے روح یزیدی، لعنت تیری تصویر کو ہم کرتے رہیں گے۔ امام حسین لجپال دی ذات تے بلند تر صلوات۔ نعرہ حیدری۔ میݙا بخت اقبال توں ݙیکھ تے سہی ہاں، نوکر نجف دے والی دا۔ میݙا بخت اقبال توں ݙیکھ تے سہی ہاں، نوکر نجف دے والی دا۔ کیا ریس کریسیں نال میݙے وے اندھی دا وے ڳالھی دا۔ اے فرق زمیں اسمان دا ہے، نہیں منکر جوڑ موالی دا۔ اے فرق زمیں اسمان دا ہے، نہیں منکر جوڑ موالی دا۔ میں ماتمدار حسین دا ہاں، توں کیڑا ہیں گندی نالی دا۔ نعرہ حیدری۔ مل کے نعرہ حیدری۔ صلوات آواز بلند۔ برائے خوشنودی قائم آل محمد بلند تر صلوات۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات وعلى أخيه ووليده خليفته وابن عمه أمير المؤمنين صلوات وعلى سيدة جليلة مقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ والمغضوبة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ۔ سيدة النساء العالمين، اکھاں بند کر کے صلوات۔ المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ عزاداراں، بابے دا سہرا ہے۔ وقت دے ترائے امام میری سیݨ دے جنازے نال آئے۔ جیڑھی رو رو کے آہدی، یا علی، میرا جنازہ راتی چاویں۔ یا علی، میری قبر دا نشان ہک نہ بݨاویں۔ یا علی، میری قبر دا پہرا ݙیویں۔ یا علی، منت لاویں، ہر رات میرا حسین میری قبر تے گھن آویں۔ فرمین محمد دی دھی دی وجہ کیا دی؟ یا علی، اڄ تئیں نمی ݙسایا، اڄ پئی ݙسیندی آں، میں ٻہوں زخمی ہاں۔ حسین آݨے میری قبر دے سڄے سماویں۔ یا علی، میرے زخماں دے علاج دا ناں ہے حسین۔ یا علی، منت لیسو، ݙینہہ کوں گھر تھوڑے آسو۔ نبی دی دھی دی کے وجہ؟ یا علی، تساں آندے ہو میں ہوندی ہاں، میری کنڈ دا اولا کر باندی۔ تساں آوݨے میں کوئی نہیں ہووݨا، میری دھی نوں شرم ٻہوں آندی ہے۔ میرے آلے سیداں، تہاݙے تے سوال کرینداں، جواب ݙیو، جیڑھی 5 سال دی عمر ہے، اپݨی حویلی ہے، چلی جے بابے دے سامݨے نہیں آندی ہے۔ اڄ رات دی عزت دی قسم ہے، اوہا بی بی I ہے، بازار دا ماحول آ۔ 90,000 بے حیا، نگاہ کوئی نہیں ہے، بھرڄائیاں نال۔ جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ پڑھ نماز صبح دی ٻچڑی، تاکہ بات توں فارغ تھئی کر، لا کے نال بھراواں کوں ٹر جنت البقیع۔ لا کے نال بھراواں کوں ٹر جنت البقیع۔ ارادہ کیتا نے مصلیٰ چھوڑاں۔ اللہ گواہ ہے، اٹھی نہیں سڳی۔ اشارہ کر کے آہدی، اماں فضہ، مینوں آسرا ݙے، میں اٹھی نہ سڳدی۔ جناب فضہ سہارا ݙتا۔ مصلے توں مسند تک میری مخدومہ ݙو چار مقام تے ٻہہ ڳئے۔ سامݨے کھڑے سے بابا علی، علی دیاں اکھیں وسیاں۔ جناب فضہ ہتھاں تے بوسہ ݙے کے آہدن، عالیہ۔ جی اماں، تیݙے ٻہݨ تے تہاݙا بابا کھڑا روندے۔ میرے آلے اباہلے قدم چا کے بابے دی خدمت اچ حاضر۔ ادب دا سر جھکائی کھڑی، ہتھ چم کے آہدی، بابا روندا کیوں ہیں؟ فرمیندن، توں ݙسا ٻیٹھی کیوں ہیں؟ آہدی، تیݙی امامت دی قسم ہے، میں تھک پئی ہاں۔ شہنشاہ رڄ رنے، شہزادی پاک دی چادر تے بوسہ ݙے کے فرمیندن کھڑے ہن، پڑھ نماز صبح دی ٻچڑا، تھکی ہیں، بعد توں فارغ تھئی کر، لا کے نال بھراواں کوں ٹر جنت البقیع۔ لا کے نال بھراواں کوں ٹر جنت البقیع۔ لا کے نال بھراواں کوں ٹر جنت البقیع۔ بابا کیوں؟ سیدہ دا نہیں بخت ہمیشہ قائم رہندے، تقدیر توں ݙردی رہی کر، متاں کہیں منزل تے ٹرݨا پووی، کجھ ٹرݨ دی عادی ہے۔ لا کے نال بھراواں کوں ٹر جنت البقیع۔ سیدہ دا نہیں بخت ہمیشہ او قائم رہندے، تقدیر توں ݙردی رہی کر، متاں کہیں منزل تے ٹرݨا پووی، کجھ ٹرݨ دی عادی ہے۔ متاں کہیں منزل تے ٹرݨا پووی، کجھ ٹرݨ دی عادی ہے۔ دھیاں دے پیو ٻیٹھے ہو، سوہݨے لڳے ہو۔ بابے دی ڳل سݨی ہے۔ جناب فضہ دے پاسے ݙیکھ کے آہدی، اماں۔ جی عمر ونڄی دائی۔ اماں مینوں ڈھلدے پچھاویں تے چارپائی پا ݙے۔ جناب فضہ چارپائی پا ݙتی، اماں قرآن گھن آ۔ میں قرآن پاک دی تلاوت کراں، میݙا دل بے قرار ہے۔ تھوڑی دیر بی بی قرآن پاک دی تلاوت کیتی، اماں۔ جی آکھی اماں، اماں قرآن گھن ونڄ۔ اماں سمجھ نہیں آندی، مینوں بے ٹائمی نندر پئی آندی۔ عالیہ بی بی سم ڳئے۔ سورج دیاں کرناں شہزادی پاک دے چہرے اقدس تے آئی۔ فضہ دی نگاہ پئی، اتھاں آئی جتھاں وݙی بیوی ٻیٹھی۔ سائیں جی، فضہ بھیݨ دھی دھپ تے سم ڳئی ہئی، دھی جگا۔ سر چا کے میری مخدومہ ݙٹھا۔ نہیں فضہ بھیݨ آہدی، دے سامݨے کوئی راز لڳدے۔ ونڄ ایندے بابے کوں ݙس۔ یا علی جی، فضہ بھیݨ شہزادی پاک دھپ تے سم ڳئی۔ میرا دل ہے آپ جڳاؤ۔ رو کے فرمیندے، نہیں فضہ بھیݨ، میں ہی نہیں جڳاوݨا۔ ایندے سامݨے کوئی راز لبھدا ای تاں ایندے حصے دا بھرا ڳولا۔ عالم پناہ دے در تے جناب فضہ آئے۔ چوکھٹ تے پہرا ہوندا ہئی جناب سلیمان۔ سلیمان بھرا، جی فضہ بھیݨ۔ بادشاہ حسین کوں آکھ بابا پیا سݙے۔ مدینے دے ٻچاں تبلیغ دین فرما رہا۔ حسین، جی نانا، بابے سݙئی۔ بادشاہ حویلی چ آئن، جی بابا جان۔ فرمیندے، ونڈے دی بھیݨ دھپ تے ستی پئی ہئی۔ میرا دل ہے بھیݨ جڳا۔ نماݨیاں دی ڳئی پیو دے پاسے ݙیکھ کے آہدے، بابا جڳا یا چھاں بݨاواں حسین دی؟ ہائے وے بابا، میݙی بھیݨ کوئی نت سمݨا ہے۔ بابا توں علم امامت نال ڄاݨدیں، اے سمݨا تھوڑا ہے، جاڳݨا ڈھیر ہے۔ بابا جی، چھوٹا سن ہے بادشاہ حسین دا۔ درجات بلند ہوون بزرگ دا کردے۔ او پڑھ ڳئے، نکا جیہاں عمامہ لہایا۔ نکے نکے ہتھاں تے عمامہ۔ بھیݨ دی سراندی حسین چھاں بݨائی۔ ݙینہہ کھلدا پیا ہے۔ سورج دیاں گرم کرناں بادشاہ دے نفیس چہرے تے پئیاں پوندین بھائی۔ پسینے دے قطرے ترٹ کے بھیݨ دے چہرے تے پئے۔ میری سیݨ دی اکھ کھلی۔ اللہ گواہ ہے۔ تڑپ کے اٹھی، یا علی۔ بھرا دے ڳل ٻانہیں پا کے آہدی ہے، بے موسم ادھار ودا چڑھیندیں۔ بی بی آہدی ہے، دم اچ دم رہیا، تیݙا ادھار ضرور لیساں۔ سیدہ بھیݨ، توں تطہیر دی پردہ دار ہے، میں حسین ہاں۔ میں اللہ دا عاشق۔ بی بی آہدی سچ ہے۔ حسین آہدے اللہ دے عشق اچ میں ٻہہ سمساں۔ توں تطہیر دی پردہ دار ہے، ادھار کیویں ݙیسیں؟ بی بی آہدی توں ٻہہ سمسیں، میں علماں آلے بھرا دی منت کریساں۔ میں آکھساں منت لا، سردار دھپ تے سم ڳئی۔ ونڄ بادشاہ دے چہرے تے میری طرفوں چھاں ونڄ بݨا۔ سوہݨے ٻیٹھے رہندے، میں اڄ نہیں ہے تیݙے چ، میں ذاکری شروع ہی تیݙے چوں کیتی ہے۔ حسین آہدے بھیݨ علماں آلا نہ ہووی۔ بی بی آہدی سوہݨے ٻچڑے دی منت کریساں، اکبر دے ڳل ٻانہیں پیساں، راضی ݙاڑھی چم کے آکھساں، بابا دھپ تے ستا پئی، پیو دے چہرے تے چھاں بݨا۔ سید آہدے علی اکبر نہ ہووی، بی بی آہدی قاسم دی منت۔ حسین آہدے امیر قاسم نہ ہووی، بی بی آہدی عون محمد دے سروں چھوٹے چھوٹے عمامے لہیساں، انہاں دے ہتھاں تے ݙیساں، آکھساں ونڄو ماء دا ادھار لہاؤ، ماما دھپ تے سم ڳیا ہے۔ مامے دے چہرے تے چھاں ونڄ بݨاؤ۔ کوئی ہور مقام ہوندا بابا جی، میری مجلس مکمل ہو ڳئی ہے۔ لیکن نہیں، سائیں دا حکم ہے۔ بہت گھٹ پڑھدا، تہاکوں پتہ ہے، لیکن ہک شعر قصیدے دا، اس کے بعد اتنا آپ سݨو سر۔ خوشی سلمان پڑھو۔ بھلائی تکلیف کرو سلمان۔ احمد سجاد بیمار ہے، مالک شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ جاوید حسین کوں تکلیف ہے، اڄ ݙینہہ دے صدقے مالک صحت کاملہ عاجلہ عطا فرما۔ صاحب خالی ہاں سوہݨا۔ سپیکر تیرا جتنا چنڳا، میں اتنا چنڳا لڳدا۔ سپیکر ڈھلا، اساں شادو صاحب۔ زور بندہ لیندے، کلیئر۔ ٹھیک ہے، اوندا رخ کݙے کر۔ اچی صلوات۔ او ٹھیک ہے، اچی صلوات بابا پڑھو۔ بھلائی تکلیف کرو صلوات۔ اے اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے سارے راہبر بݨائے اللہ ہن، ݙسے محمد ہن، اساں منیے۔ دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او راہبر بݨائے ہوئے ہن۔ جنہاں ٹھوکر کرم دی مار کے مردے جیوائے ہوئے ہن۔ ٹھوکر کرم دی مار کے مردے جیوائے ہوئے ہن۔ آ نعرہ سݨا نجف دے علی دے ناں دا۔ ہر کہیں کوں اپݨے پیر سلامت، ہر کوئی اپݨے پیراں دیاں تعریفاں کرے۔ جیویں جیویں انہاں دے پیراں کوں اللہ پاک نے جوہر عطا کیتے، ساݙا حق بݨدا ہے اساں وی اپݨے اپݨے پیراں دیاں، بھائی جی، تعریفاں کروں۔ جتنے اوصاف نال اللہ پاک نے ساݙے پیراں کوں نوازا ہے، جنس انس کٹھے تھی ونڄن، شمار اچ نہیں آ سڳدے۔ ہک صفت بابا جی بیان کر ݙیواں، اگر چاہن زمین کوں کرے سما چھوڑن، اگر چاہن زمین کوں کرے سما چھوڑن۔ اگر چاہن زمین کوں کرے سما چھوڑن، اگر چاہن زمین کوں کرے سما چھوڑن۔ فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ یمن دا شاہ بݨا چھوڑن۔ خدا غفار کیتا مختار، نہ کر تکرار تے من سر۔ ید اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے سجھ ولائے ہوئے۔ نعرہ سݨا نجف دے والی دے ناں دا۔ خیبر دا میدان، گزر ڳئے 39 ݙینہہ۔ محمد عربی دی فوج لڑدی رہی، لیکن خیبر فتح۔ بندے کم باقی کریندن، نہیں تھیندے۔ لڑا ہر کوئی ہے، لیکن خیبر فتح۔ کر سڳے۔ چلہیویں رات عالمین دی رحمت سروں دستار لہائی، اپݨی دستار اپݨے ہتھاں تے رکھی، پالݨے والے، میری پڳ دا واسطہ ای، میری مدد کر۔ آواز جلیل آئی، مٹھا مدنی گھٻرا نہیں، ناد علی علی، توں سرکار میری نویکلی مدد دا ناں ای علی۔ مل کے نعرہ حیدری۔ جلیل آکھا نبی سݙا بھئی نی، علی خیبر چایا، تے وت ہویا کیا ہے مارا مرحب۔ تے وچ خیبر تے لٹ پئی ہے، مارا مرحب۔ تے وچ خیبر تے لٹ پئی ہے، مارا مرحب۔ تے وچ خیبر تے لٹ پئی ہے، مارا مرحب۔ تے وچ خیبر تے لٹ پئی ہے، کھلا چادر قلعے وچ فوج تٹ پئی ہے، کھلا چادر قلعے وچ فوج تٹ پئی ہے۔ آکھن کافر اساں حاضر زر وافر، تیݙی خاطر صحابی پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے۔ نعرہ سݨا نجف دے والی دے نال۔ اچھا بابا جی، جیڑھے بندہ نعرہ نہیں مارا، انہاں پیسے ملی ہوسی۔ مل کے نعرہ حیدری۔ اکثر سٹیج ہن آہدن بھائی خندق خیبر توں اڳاں دی ڳالھ سݨو۔ ایویں آہدن نا؟ خیبر وچوں کڈھ گھنو تاں مسلمان بکھ کول مردے۔ پیٹ نہ ملدے۔ بابا جی سچ ہے نا؟ خیبر توں پہلے، فتح خیبر توں پہلے ڈھیر سارے بندہ رڄ کے ٹکر کیوں نہیں کھاتے؟ بعد ادھر تمغے مل ڳئے نے، کاسٹاں تبدیل ہو ڳئی ہیں۔ سچ ہے۔ بابا جی، ݙو ݙینہہ علی علیہ السلام بعد آئے مدینے۔ ݙو ݙینہہ معرکہ پہلے والے۔ دھوم پئے ڳیا، میں اساں خیبر اݙا ݙتا۔ شہنشاہ زندگی دراز ہووے سلطان الذاکرین بار مداح حسین شاہ دی۔ او فرمیندن، جنہاں کوں رڄ کے روٹی نہیں نا لبھدی، انہاں دے ٻچے خیبر دے فتح توں بعد مدینے دیاں ڳلیاں وچ سونے دے سکاں نال گیٹی ڈنڈا کھیݙدے رہن، صدقہ علی دی تلوار دا۔ دھماں پئے ڳیاں بھئی خیبر فتح کر آئے بھئی اساں۔ ݙو ݙینہہ علی علیہ السلام بعد آئن، سڳویں ولے۔ جیویں ڳائے آئن۔ اوہا امامہ، اوہا عبا، اوہا قبا، اوہا ذوالفقار۔ اوں بی بی علی دا اٹھی کے استقبال کیتے جیندے تے درد محمد رک ویندا۔ سچ ہے نا؟ حسنین دا بابا سلام۔ نبی دی دھی میرے لکھ سلام۔ مسند آئی، پلنگ آئی، چارپائی آئی، بادشاہ ٻہہ ڳئے۔ خیریت عافیت پچھݨ توں بعد بی بی پاک نے عرض کیتی، سرکار مبارک، جنگ خیبر دی فتح دا سہرا اللہ پاک تہاݙی پیشانی نال لایا۔ شہنشاہ فرمایا، جناب دے بابے دی نعلین دے صدقے۔ یا علی، میں سݨے بڑا سونا تے پنڈ تے چاندی مسلمان گھن آئے۔ بادشاہ، سچ ہے۔ تہاکوں حصہ نہیں ملا؟ شہنشاہ فرمایا، میکوں ݙو حصے ملے۔ جناب سیدہ عرض کیتی، یا علی، چیف جسٹس ہے میݙا بابا۔ او تو ہو نہیں سڳدا خلاف عدل کوئی کم کرے۔ ٻنہاں کوں ہک حصہ، تہاکوں ݙو، کیوں؟ شہنشاہ مسکرا کے فرمایا، ݙو راتیں پہلے تیݙے پیو آکھے علی مرد ہے۔ رحمت کل دی شہزادی ہے، تساں ڄاݨدے وے مرداں دے ݙو حصے ہوندن۔ میکوں ݙو حصے ملن۔ شہنشاہ، توں کن کر آئے وے؟ بادشاہ فرمایا، ماء حسن حسین دی جیڑھی آبادی نالوں، جیڑھی وستی نالوں، جیڑھے گاؤں پنڈ نالوں، جیڑھے شہر نالوں تیرے بابے دی فوج گزرے نا، اوں شہر دے یتیم، مسکین، بے مقام، او شہر توں ٻاہر آ ویندے۔ تے او لوکاں کول پچھدن، اے فوج کیندی ہے؟ لوک ݙسیندن، رحمت کل دی، محمد عربی دی۔ غریب لوک انہاں کول پچھدن، ایندے علی ہے؟ اے جو رسالت مآب دی فوج ہے، ایندے علی؟ لطف گھنو تاں لفظ آہداں۔ بی بی آہدی، یا علی، وت مسکرا کے فرمیندن، سیاݨے لوک انہاں کوں ݙسیندن بھئی علی ہے تاں اے ولے ویندن۔ نہیں تاں سڳویں تے نہ ونڄے نا۔ 20 آوے نا، اٹھ ولے نا۔ جیڑھے سڳویں ولے ویندن نا، بغیر کہیں زخم دے، زخمی جتی ویندن، انہاں اچ علی ہے۔ جئیں لوگوں کوں پتہ لڳدا نا بھئی انہاں اچ علی ہے، او یتیم، مسکین، بے وگان، اللہ دے ناں تے تیرے بابے دی نعلین دے صدقے منگدن۔ میرے کول جیڑھی شے ہوندی ہے، میں انہاں کوں ݙے ݙیندی۔ میں مجلس دی عزت دی قسم ہے، جناب سیدہ فرمیندن، فضہ بھیݨ مصلیٰ گھن آ۔ میں شکرانے دے نوافل ادا کریندی ہاں جو اللہ میکوں علی جیہاں کریم شوہر عطا کیتا۔ پاک صاحب دی ذات تے بلند تر سلام۔ جناب سیدہ دیاں عزتاں دے صدقے، تہاݙے عزتاں پردے سلامت ہوون۔ جو مومن بیمار ہن، مالک صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ بابا محسن شاہ صاحب تکلیف نال ہن، مالک صحت ݙیوے۔ جو مومن سفراں وچ ہن، مالک سفر بے خطر فرماوے۔ جتھاں جتھاں مظلوم حسین بادشاہ دی صف عزا وچھی ہوئی ہے، مالک باخیریت گزارے۔ اللہ تہاکوں وسدا رکھے مومنو۔ بابا جی، ہر شے دی موسم ہوندی ہے، غریب حسین دے رووݨ دی کوئی موسم نہیں۔ کیوں کائنی؟ وجہ ہے، دعا ہے مسافرۂ شام دی۔ ٻدھے ہتھاں نال عبرت دے کٹھے ہوئے بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، میکوں نہیں رووݨ ݙیندے۔ غریب بھیݨ دی دعا ہے، اللہ ہک قوم پیدا کریسی جیڑھی ݙینہہ رات میکوں روسی۔ اے بی بی the دعا دا اثر ہے جیڑھا تساں روندے ٻیٹھے ہو۔ محرم پاک دی پہلی مجلس ہے۔ اڳلی ڳالھ ہے، ݙو تھی ڳئی وے۔ کل انتظار ہے، چن چڑھسی کݙاں۔ ڳݨویں نہیں ہن غریب دی غربت دے۔ میں ابتدا بہن کر ݙیواں، کل مکمل مجلس انشاءاللہ۔ میں تاں سمجھیا ہائی اڄاں وسدے ہائیں۔ ساݙے اڄڑݨ دی رت دور آ غربت ڳئی۔ چن ویرݨ تھی خوش تھی کے منظور۔ او غربت ڳئی، چن نانے دے روضے تے۔ مسلماناں دی کچہری چوں ہک سپاہی آئے۔ بادشاہ سلام فرمیندے، میݙا سلام۔ میکوں کچہری والا بھیڄے۔ تساں اڄ کچہری چ آوݨا ہے تے مسلماناں دی ڳل سݨنی ہے۔ تے انہاں دی ہک شرط ہے، آوݨا تساں کلھا ہے۔ تہاݙے نال کوئی ہاشمی نہ ہووے، نہ کوئی پتر، نہ بھتیجا، نہ بھرا۔ سید آہدے صادق الوعدہ، کلھا آساں۔ حاجی ٻیٹھن میݙے سامݨے، نانی دی مزار دے نال تے گھر ہس۔ گھر رہے۔ روٹین ہئی بھیݨ بھراواں دی۔ بھرا جیڑھے ویلے ٻاہر ونڄے ہا نماز دے ٹائم تے، بھیݨ مصلیٰ چھوڑ کے بھرا دے استقبال دی خاطر وݙے دروازے تے آ کھڑدی ہئی۔ بادشاہ اندر قدم رکھے، جیڑھی سامݨے کھڑی ہئی، او ہی نائب سیدہ ہئی۔ بھرا دا چہرہ ݙٹھس، بھرا دے ڳل ٻاہیں پا کے آہدی کھڑی ہے، میں تاں سمجھیا ہا اڄاں وسدے ہائے، ساݙے اڄڑݨ دی رت تمہارے غربت ڳئی۔ چن وی روئے گھر خوش تھی کے۔ بی بی آہدی اتھریاں کر متھا پئی آہدی، کیتے تیکوں لوک کرن مجبور، تے کریساں انکار توں پیو آوݨ میکوں شام ونڄݨ۔ کریساں انکار، کریساں انکار۔ او اڄ بابے وانگوں میکوں شام ونڄݨ۔ تے دھیان کرے متاں بیعت کیتے تیکوں لوک کرن مجبور، کریساں انکار توں پیو آوݨ میکوں شام ونڄݨ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بی بی آہدی ہے، کن ویندے؟ غریب آہدے دربار۔ دعا کر، اجازت ݙے۔ بی بی آہدی ہے، بے شک امام ہے، لیکن بھیݨ دی گزارش سی، ایویں نہ ونڄ۔ میں تاں مسلماناں توں وݙی ڄݨی۔ تبرکات انبیاء دا وارث ہیں، زیب تن فرما۔ ہائے۔ کربلا نہیں، اے مدینہ ہے، جیویں امیر ہے، اونویں امیر بݨ کے ونڄ۔ بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدن، امیری دی موسم بھرا دی مک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، نانے والی پڳ پا۔ صدقے۔ بابے والی ذوالفقار چا۔ نعلین حسن دی، انگوٹھی سلیمان دی۔ جبہ داؤد دا۔ ہر شے زیب تن فرمینے، بھیݨ اجازت۔ بھرا بھرا ہئی تے بھیݨ ہی بھیݨ ہئی۔ بابا جی، ݙیرہ ہے، میݙا گھر ہے، اللہ گواہ ہے۔ اڳوں بھرا ہے، بھیݨ دامن نپی کھڑی۔ میݙا تہاݙے تے سوال ہے، جیڑھے پاسے بھرا دا منہ ہئی۔ بھیݨ دے بھائی دی حق بݨدے ہوئے، اجازت ہے جی، اللہ گواہ ہے۔ بس۔ ڄاݨدا حسین ہئی، پچھس بھیݨ کے پئی ݙیہدی؟ بی بی آہدی ہے تیݙا ضامن ودی ݙیہدی ہاں۔ نگاہ پئی فضل دی ماء دی۔ بی بی اتھاں آئی، جتھاں المال ہا۔ فضل کوں سینے تے سما کے پیار میری سیݨ مٹی تے ٻہہ کے رووݨ شروع کیتا۔ جناب فضل دی نگاہ پئی، بابا۔ تہاݙی زندگی اچ میری ماء پئی روندی ہے۔ جناب غازی عباس توں مسند چھٹ ڳئی، فضل دی ماء میݙے جیندے۔ ادب دی ذاکری دا لفظ آہدا، ہتھ ٻنھ کے آہدی ہے، غازی توں جیندے۔ غازی آہدے تیݙے سامݨے آں۔ بی بی آہدی ہے، فضل واسطے جیندا ہیں، علی دی دھی واسطے کوئی نہ جیندا۔ غازی آہدے وجہ کے؟ بی بی آہدی ہے، بھرا کھلائی ویندے، بھیݨ بھرا دا دامن نپی کھڑی ہے۔ تیݙے درد ݙیہدی کھڑی ہے، میں بتول دی دھی کوں روندا ݙیکھ آئی ہاں۔ اے آلے سرکار وفا۔ اے دا رعب ہئی عباس دا، اے دا جلالیہ ہے۔ بابا جی، جݙاں او ٻالا ٹریا، زمین ہلدی ہے۔ میں صدقے تھیواں۔ تلوار چا کے او ٻالے ٹرن، کنوں علی اکبر، کنوں امیر قاسم، کنوں علی زین العابدین، کنوں عون محمد، کنوں مسلم۔ کنوں جناب عبداللہ، ممبر دی قسم ہے، قطار ہاشمیاں دی۔ علی دی دھی ہر ہاشمی کوں ݙٹھے، لیکن دامن نس چھوڑا۔ کوئی ایݙا ماݨ ہے اس غازی تے، غازی تے نگاہ پئی، دامن چھوڑ کے آہدی ہے، ٹر ونڄ وے ویر۔ بی بی آہدی ہے، بھیݨ دی دعا ہی نال ہئی، ضامن بھرا ہی نال ہئی۔ چند قدم بھیݨی بادشاہ امام حسین چائے۔ جو ہاشمیاں دی قطار، بی بی سݙے غازی۔ ادب دا سر جھکا کے آہدا، جی سئیں۔ وت آہدی حسین، جی بھیݨ، 2 منٹ رکو۔ بادشاہ رکین، غازی دا ہتھ نپیا، علی ابھی۔ بادشاہ حسین دے سامݨے گھن آئی، بی بی آہدی، نعلین رکھ کے عمامے تک میرا بھرا ݙیکھ۔ غازی کئی دفعہ ݙٹھا ہے، بی بی آہدی ہے، بے داغ پئی ݙیندی ہاں، ایویں گھنساں۔ ݙوہاں قدماں تے آ کے آہدے، ماں دی عزت دا واسطہ ای، ایہا ڳالھ ہر میدان آہدی جاوے۔ غازی آہدے، نوکر دے جیویں کہیں دی جرات ہے، میرا تیݙے بھرا دا ترچھی نگاہ۔ ترتیب اے ہے، اڳوں بادشاہ حسین، پچھے جناب عبداللہ بن جعفر طیار، پچھے جناب مسلم، پچھے محمد حنفیہ، پچھے ہاشمیاں دی قطار۔ کرو سوال سیدزادہ تے غازی۔ ممبر دی عزت دی قسم ہے، پوری زندگی حسین دے پچھوں ٹرݨ والا بابا عباس۔ اڄ پچھے نہیں، بادشاہ حسین دے برابر آندا ٹردا۔ حسین غازی دے پاسے ݙیکھ کے آہدے، کیوں غازی؟ پوری زندگی میرے قدم تے قدم نہیں رکھیا۔ اڄ پاسے نہ، آہدے اڳے نوکر آئے، اڄ ضامن آں۔ پچھوں بھتیجے بھانجے کھڑے نی، آہدے میݙو ݙیکھ، میں تاں نوکر ہاں۔ توں کرسی تے ٻہویں، میں تیݙی نعلین چا ٻہساں۔ آہدے غازی، توں میݙا ماݨ ہیں، توں میݙی کمر دا زور ہیں، توں میݙی بھیݨیں دا پردہ ہیں۔ صدقے تھیواں۔ میں اندر وینداں، میں علم امامت نال ڄاݨداں، مدینہ میری مقتل نہیں۔ ولید میرا قاتل نہیں۔ غازی آہدے سچ ہے؟ فرمائی سچ ہے۔ گزارش ہئی نال گھدی ونڄ۔ فرمیندے نہیں غازی، توں جرات اچ بابے توں گھٹ نئیں۔ کچہری دا دروازہ خیبر دے در توں وݙا نہیں۔ اگر کہیں گستاخی کیتی، میں تکبیر دی صدا بلند کریساں۔ بادشاہ اندر تشریف فرما ہوئے، جتنے ملعون ٻیٹھن اٹھی کے استقبال کیتے نے، رعب امامت توں آوے۔ کرݨا نہیں چاہندے لیکن کیتا نہیں۔ پاسے نال کرسی ݙتی ہے ولید۔ سید آہدے ظالما، میکوں راتی سݙائی۔ میݙی بھیݨ تاں تہاݙی کچہری تے ݙینہہ کوں آندے۔ نہیں آوݨ ݙیندی، میکوں ݙردی ہے۔ بادشاہ، شام اچ ہک خط ہے۔ مقصود ہے جو تساں پڑھو۔ سید آہدے تیݙی تسلی واسطے پڑھداں، میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ میں کاتب وی ڄاݨداں۔ جیڑھی شے لکھی ہوئی ہے، جئیں لکھائی ہے، میں ڄاݨداں۔ تحریر پڑھی نے، سید آہدے حیا نہیں وی آندا۔ بادشاہ، اتنے تک بابا جی روایات ہی تھے۔ بادشاہ فرماندن، توں یزید کوں ڄاݨدیں؟ اے ملعون آہدے میں ڄاݨداں۔ سید آہدے یزید دی کوئی خوبی بیان کر، کوئی ہک مسلمان والی کوئی ڳالھ ہے؟ اقبال جرم کردے نہیں۔ سید آہدے میݙے وچ کوئی خامی تلاش کر۔ سید آہدے جیڑھی بیعت والی ڳالھ ہے، میݙی بیعت صرف حسین دی بیعت نہیں۔ میری بیعت حسن دی بیعت، حسن دی بیعت علی دی بیعت، علی دی بیعت میرے نانے دی بیعت، نانے دی بیعت 1,24,000 نبی دی بیعت۔ سید آہدے میں جیہاں ایہو جئیں دی کہیں دور اچ بیعت نہیں کر سڳدا، کہیں دور اچ۔ جیڑھی اڳلی ڳالھ ہے، وطن چھوڑو۔ سید آہدے اڄ رات دی مہلت ݙے۔ کل بھیݨیں کوں نال لا کے ٹر ویساں۔ یار، تساں سوہݨے پئے۔ روایت وچ ملدا ہے، ہک ظالم ہے جیڑھا وضو ٻیٹھا کردا ہے، اشارہ کردا ہے۔ ایندا مقصد ہے رسول دا پتر اڄ کلھا ہے، ایہو جیہاں موقع وت ہتھے۔ سید آہدے مروان میݙو ݙیکھ، میں بتول زادہ۔ تکبیر دی صدا بلند کیتی، علی دا پتر ایویں آئے جیویں علی خیبر اچ آئے۔ تلوار بے نیام کر کے آہدے، کئیں کیتی اے گستاخی؟ ہائے۔ جوان الوان بادشاہ آہدن، جیڑھا جوشیلہ عباس ابو حسین ہے۔ بابا جی تاریخ آہدی ہے سڄا ہتھ اتھائیں لیس، حسین دا ہتھ تاں نئی، چپ دیاں مہراں ہن۔ جیڑھیاں غازی دے دل تے لڳ ڳئیاں۔ واپس ولے فرمیندن نہیں رہݨ ݙیندے۔ صدقے تھیواں۔ اللہ گواہ ہے، میرے آلے کہیں دی جرات نہیں جیڑھا بام نال ڳل کرے۔ اگر میں کوئی ڳل کرنی ہووے آ بادشاہ حسین نال، ترے ہستیاں دا آسرا وسیلہ ڳولیندے ہن۔ جناب عبداللہ بن جعفر طیار، عالیہ بی بی یا شہزادہ علی اکبر؟ صدقے تھیواں۔ جناب عبداللہ بن جعفر طیار دا بہت زیادہ احترام کردے ہن بادشاہ امام حسین، عالیہ بی بی دے گھر آندے۔ سارے ہاشمی کٹھے تھئے۔ بادشاہ بابا جی چپ ہن، اکھیں وسدیاں مصائب دی۔ سارے ہاشمی آہدن جناب عبداللہ بن جعفر طیار کوں تساں پچھو۔ توں آکھ کے بتول دا پتر روندا کیوں؟ جناب عبداللہ جرات کیتی، بادشاہ کے آہدے ہو؟ فرمایا میں وطن چھوڑݨا ہے۔ پڑھدن نا ذاکر، بیمار ہئی جناب عبداللہ، میں تینوں ݙسݨ لڳا بیمار تھیا کیویں۔ ٻہوں وݙا غیرت مند ہے۔ اے سیارہ۔ فرمایا میں وطن چھوڑیساں۔ فرمایا بسم اللہ چھوڑو، بھرا نال نی۔ فرمایا بھرا ہی نیساں، ٻچڑے نیساں۔ کیڑھا کیڑھا پتر نیسو؟ فرمیندن علی زین العابدین، سوہݨا ٻچڑا، علی اصغر۔ جناب عبداللہ بات کیا دن، او تاں 18 ݙینہہ آندے۔ بغیر ماں دے کیویں رہسی؟ فرمیندن نہیں، اصغر دی ماں ہی ویسی۔ اصغر دی ماں ویسی۔ بادشاہ، اصغر دی اماں؟ فرمایا اکبر دی اماں ہی ویسی۔ جی اکبر دی اماں؟ فرمایا نے میݙیاں دھیاں ہی ویسن۔ تہاݙیاں دھیاں؟ فرمایا نے اماں فضہ ہی ویسن۔ جی اماں فضہ؟ فرمایا نے اگر تساں ونڄݨ ݙتا تاں عالیہ ہی ویسن۔ میکوں ممبر دی قسم ہے، اتھائیں بیمار ہاں۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ کل کیتا نے عبور، بھیݨ کھڑی بابا جی در تے۔ حسین آہدے در کھولو۔ آہدی ہے دروازہ بند نہیں، بھیݨ آئی کھڑی آئی۔ حسین اندر قدم رکھا ہے، لیکن حسین چپ ہن۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رونا، میرے ݙیکھ۔ اے حسین ہے جو او عالیہ آئی۔ سمجھ ڳئی ہے بھرا دا چہرہ ݙیکھ کے میرے بھرا دو خیر کوئی نہیں۔ بھیݨ الیندی ہے، بھرا چپ ہے، بھیݨ نے بھرا دے ڳل پئی پئی ہے۔ ہتھاں تے بوسے ݙے کے آہدی کھڑی ہے، خاموش کھڑا ہے کیوں پیو آ؟ تے کئی بھیݨ کوں ڳالھ ݙسائے، ݙس کیوں دربار بلایا ڳئے، میکوں سمجھ کے ماں دکھیا۔ او ݙس کیوں دربار بلایا ڳئے، میکوں سمجھ کے ماں۔ تے جے وطن چھوڑیندے میݙا چن ویران، چن ویران ویسی، عالیہ وی ہمراہ اے۔ تے توں انج سمجھے جو نال تیݙے پیا ویندے حسن بھرا۔ توں انج سمجھے جو، توں انج سمجھے، او نال تیݙے پیا ویندے حسن بھرا۔ ہائے حسین، وطن جو چھڑیندیں، نیسیں کیکوں نال؟ سیدہ دے دھیاں، تیݙیاں بھرڄائیاں۔ تے بی بی آہدی میں۔ حسین آہدے توں نال نہ ونڄیں، تہاکوں اجازت نہ ݙیوے، میں نال گھن کے نہیں ونڄ سڳدا۔ اللہ گواہ ہے، بھرا دے ڳل میں پئی ہلیساں۔ بی بی آہدی ہے، 5 گھنٹے لڳے نی، بھاویں 3 گھنٹے لڳے نی، بھاویں 2 گھنٹے دربار ڳئے، میں در تے کھڑی رہی ہاں۔ بی بی آہدی ہے، دعا ہی کرے، میں انتظار کرے، میں ویندی پئی ہاں، شالا میکوں اجازت ملے۔ کنوں بھیݨ ٹری، کنوں بادشاہ امام حسین غازی کوں سݙے، ڳل میں پئی آں۔ سوہݨی اکھیں تے بوسہ ݙے کے آہدے کھڑن، کر ݙے منادی شہر دے وچ، تے میݙا ویر علمبردار، لوکاں کوں ونڄ آکھ اڄ سودا صرف خرید گھنو، کل ہوسن بند۔ سمجھ آ رہی ہو؟ سودا صرف خرید گھنو، کل ہوسن بند۔ سیداں دے کوئی فرد بشر نہ ٻاہر آسی، ٻاہر آسی، ہر پاسوں ہوسن پہرے، کیوں جو نال حسین مسافر دے تھئی ٻیٹھی ہے بھیݨ۔ ہے تیار، سیداں دے منت لاؤ، ٻاہر نہ آؤ، میݙی بھیݨ ٻاہر پئی آندی ہے۔ ماشاءاللہ، اپݨی عزت جلال دا واسطہ، محمد و اہل بیت محمد دی عزت دا واسطہ، سارے حال تیرا، بیمار ہن شفا ݙے، جو غریب ہن وسعت دا رزق حلال ݙے، جو بے اولاد ہن حیاتی والے ٻچڑے، پیر سید محسن شاہ صاحب کوں صحت کاملہ، حج دا عطا فرما، سائیں دا سایہ قائم دائم رکھ، بادشاہ دا ظہور فرما۔ جیڑھے لوگ بادشاہ حسین کوں روندن، انہاں دیاں اکھیں حسین کوں وسدا ݙیکھن۔ علی رضا کوں شفائے کاملہ ݙے۔ اللہم صل علی محمد، آل محمد وعجل۔